بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات، گوار، برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث ءِ گپاں۔ مرچی من شمے نیمگا جہاد ءِ باروا گوشاں کہ جہاد ءِ یک ویڈیوے من پر کتگ۔ تو جہاد ءِ بلوچی ترجمہ گویا کہ گپ ما ایر کتا، عنوان بستا مھلیں مترس۔ اشی لہتے وجہ استاں۔ چیا کہ لکھگ تہا باز رندا اگر من لکھتا تو جو استیں نزرتی، ترا خبریں مختلف جو استیں لہتے چیزاں ویڈیو نزیری۔ تو بہرحال اے یعنی کہ موضوع الگیں، گپ الگیں کہ مھلیں مترس جہاد باروا۔ تو اشی ویڈیو چہ ساری یک ویڈیو من پر کتا، آودا لفظی معنی، تعریف، اتکگاں درائیں چیز۔ مرچیگیں گپ اے بیتیں کہ اللہ رب العزت ءَ جنگ ءِ میڑگ ءِ اجازت چیا داتا اور آئی ءِ وجہ چی، مقصد چی؟ گویا کہ مرچی من دو گپ جناں۔ یکے مھل ءِ میڑگ ءِ اجازت چیا استیں اور دومی آئی ءِ مقصد چی ایں، غرض چی ایں؟ تو بیائے اے درائیں گپا ما وشیں قرآن ءَ چہ ہی سرپد بئیں کہ اللہ رب العزت ءَ مارا شمارا میڑگ ءِ، جنگ ءِ، جہاد ءِ اجازت بھی وت گوشتا مارا شمارا۔ تو اللہ رب العزت ءَ سورۃ البقرہ ءِ تہا بھی گوشتا اور سورۃ الحج ءِ تہا بھی گوشتگی، اور محققین گوشاں کہ سورۃ الحج ءِ اے آیات جو استاں، آیات نمبر سورۃ الحج ءِ 39، یعنی کہ 39 آیاتیں اور دومی جو استیں، 40 آیات۔ اے 39، 40 آیات، اے اولی آیاتاں، اولی مھل ءِ آیاتاں کہ اللہ رب العزت ءَ نازل کتگاں۔ بیا اے آیاتانی مفہومی ترجمہ ءَ کناں اور پدا مقصد ءَ من شمارا گوشانے اور آیاتانی مفہومی ترجمہ ءَ چہ ما شما ہمے سرپد بئیں، شما وت سرپد بیتے کہ بیائے کہ اللہ رب العزت ءَ جنگ ءِ جہاد ءِ اجازت چیا داتا کہ اللہ رب العزت گوشگیں، بسم اللہ الرحمن الرحیم، معذرت، اذن للذین یقاتلون بانہم ظلموا وان اللہ علی نصرہم لقدیر۔ الذين أخرجوا من ديارهم بغير حق إلا أن يقولوا ربنا الله ولولا دفع الله الناس بعضهم ببعض لهدمت صوامع وبيع وصلوات ومساجد يذكر فيها اسم الله كثيرا۔ آیتانی مفہومی ترجمہ ءَ مکناں۔ اللہ رب العزت گوشگیں، اذن للذین یقاتلون، کہ اجازت دیگ بیتا ہمایاں کہ آیاں گوں جو استیں میڑاں کافر، یعنی کہ مسلماناں اجازت دیگ بیتا ہمایاں گوں کہ ہما کافر استاں کہ آہاں میڑاں آیاں گوں۔ تو چی واسطہ اجازت دیگ بیتا؟ بانہم ظلموا، چیا کہ ایشانی سرا ظلم بیتا۔ وان اللہ علی نصرہم لقدیر، یقیناً بے شک اللہ رب العزت ایشانی مدد کنگا زور آوریں، اللہ ءَ مدد کنگے طاقت استیں۔ الذین اخرجوا من دیارہم بغیر حق، کہ اے ناحق وتی لوگ ءَ چہ، یعنی کہ کشگ بیتگاں۔ الا ان یقولوا ربنا اللہ، کہ ایشاں صرف گوشتا کہ مئے پروردگار اللہ ایں، مئے پالوک، یعنی کہ مئے پالوک اللہ ایں۔ ولولا دفع اللہ الناس بعضهم ببعض لهدمت، کہ اگر اللہ رب العزت ءَ مداشتینے کہ بازیں لاتیں مردماں چہ لاتیں چیز اللہ رب العزت ءَ مداشتینے۔ چے مطلب؟ یعنی کہ اللہ رب العزت ءَ یعنی کہ لاتیں مردمانی ذریعہ ءَ، لاتیں مردم جو استیں، یعنی کہ جنگ ذریعہ ءَ اللہ رب العزت ءَ یعنی کہ مداشتینے۔ چے مداشتینے؟ یعنی کہ اللہ رب العزت ءَ لاتیں شر خرابی اللہ رب العزت ءَ یعنی کہ جو کافر بیتگاں آیاں جو استیں، زمین ءِ تہا فساد برپا کتگا کہ اللہ رب العزت ءَ مسلمانانی ذریعہ ءَ ایشانی فساد، ایشانی جو استیں، خرابی، یعنی کہ جنگ ذریعہ ءَ جو استیں، یعنی کہ اللہ رب العزت ءَ دیر کتگاں، ختم کتگاں ایشانی فساد، ایشانی جو استیں خرابی۔ اگر اللہ رب العزت ءَ ایشانی، یعنی کہ اے جنگ ذریعہ ایشانی خرابی فساد دیر مکتینے تو چے بیتگا؟ لهدمت صوامع وبيع، تو درائیں جو استیں ختم بیتگتاں، یعنی کہ پروشتگتنت، ختم کتگتنت، چے ختم کتگتنت؟ عیسائیانی گرجا گر، یہودیانی عبادت خانہ اور جو استیں صوفی بزرگ استاں، ہمایانی خانقاہ، مسیت، کہ اللہ رب العزت گوشیں کہ اودا اللہ رب العزت باز جو استیں ذکر بیتیں کہ اللہ رب العزت مدد کنتیں ہمائی کہ ہما اللہ رب العزت دین مدد تا کنتیں۔ ان اللہ لقوی عزیز، یقیناً اللہ رب العزت درائیں درست چے زور آوریں۔ الذین ان مکناہم فی الارض، اللہ رب العزت گوشیں کہ اگر اشاں من زمین سرا، زمین تہا جو استیں اقتدار بدیاں، حاکم ببنائیں تو نماز وانا، نماز جو استیں قائم بھی کنائینا اور زکوٰۃ دیاں، شریں ابر مردماں جو استیں گوشاں، برائی حرابت چہ مردماں بچائینا، منع کناں۔ وللہ عاقبۃ الامور، درائیں جو استیں چیز آخرت، یعنی کہ آخر کار انجام، یعنی کہ اللہ رب العزت کرائیں۔ اے بیت مفہومی ترجمہ۔ نی آیاتانی مختصر تشریح کناں تو اے آیت چے مارا شمارا ہمے ہبر کبر کپی کہ اللہ رب العزت جنگ مڑگے چیا اجازت داتا۔ یعنی کہ اے آیت چے دو چیزے کبر کپگیں۔ یکے تو ہمے ہبر کبر کپگیں کہ اللہ رب العزت جنگ مڑگے اجازت چیا داتا، اور دومی شی مقصد اللہ رب العزت گوشگیں آیتانی تہا۔ تو بیائے چے اللہ رب العزت چی است اجازت داتا؟ یکے اللہ رب العزت گوشگیں کہ چی ہمے کہ اللہ رب العزت اجازت داتا جنگ، انچو کہ من شمارا ساری ویڈیو بھی گوشتا کہ واجہ صلی اللہ علیہ وسلم زندگی باروا تقریباً 20، 21 ویڈیو بیتگاں، 20 یا 21 ویڈیو کہ ہمودا بھی من شمارا گوشتا بیتا کہ مسلمانانی سرا باز ظلم کنگ بیتا، مسلمان ناحق قتل کنگ بیتگاں، مسلمان ناحق شہید کنگ بیتگاں، مسلمان ناحق لوگاں چے کشتگنت، مسلمان ناحق آیانی چیز، آیانی جائیداد ضبط کتگنت، مسلمان ناحق جو استیں تشدد، ٹارچر کنگ بیتگاں۔ تو ہمے کیا اللہ رب العزت گوشتا کہ کافر اے نمنوک مڑگایاں، شما بھی نی شمارا اجازت استیں، شما بھی بمڑے، شما بھی اشانی خلاف جہاد بکنے مختلف طریقہ یا چے۔ تو میدت چے مارا شمارا کبر کپ کہ ناحق جو استیں قتل کنگ بیاں، ناحق جو استیں آئینی زمین پشگرگ کنگے کوشش کناں، ظالم، کافر یا کافرانی ایجنٹ، تو آئینی خلاف جنگ جائزیں، آئینی خلاف جو استیں مڑگ جائزیں۔ اے بیت اللہ رب العزت گوشگیں کہ ہمے کیا اللہ رب العزت جنگے ملے اجازت داتا۔ دومی اللہ رب العزت گوشگیں کہ کافر تو استاں ہی، اگر یہ لاتے ظالم استاں، اگر ظالمانی خلاف اگر جہاد مبی، یا آیت چہ کبر کپگیں، ظالمانی خلاف اگر جہاد مبی تو دنیا سرا ہرچ جاگہ اللہ رب العزت عبادت بیگیں، یہ اللہ رب العزت عبادت خانہ بھی پروشاں ختم کناں۔ چاہے جو استیں عیسائیانی عبادت خانہ بباں شر، یہودیانی عبادت خانہ بباں شر، اور مسلمانانی مسیت بیاں شر، مسلمانانی مدرسہ بیاں شر، کہ آودا اللہ رب العزت عبادت بھی بیتیں، اللہ رب العزت وش قرآن تعلیم بھی دیگ بیتیں اور وش قرآن تعلیم حاصل کنگ بیتیں۔ تو ہمے کیا اللہ رب العزت یعنی کہ جنگے ملے اجازت داتا۔ تو اللہ رب العزت گوشگیں، ہر شمار اے آیت چہ مارا شمارا ہمے ہبر کبر بھی کپی کہ ملے اجازت، اے مل چے کنتیں، جہاد کنتیں، تو جہاد کنگا چہ رند اللہ رب العزت گوشیں کہ اگر ما ایشاں، ہمے جہاد برکت چہ اگر ما ایشاں دنیا ملکانی حاکم ببنائیناں، سربراہ ببنائیناں، ایشاں اقتدار بدیاں، تو اے نماز وت واناں، نماز قائم بھی کناں، زکوٰۃ بھی دیاں، شریں ہبرا چہ مردماں گوشاں، ہرابیں ہارا چہ مردماں منع بھی کناں، تو اللہ رب العزت یعنی کہ کرم باز جہاد کنگ، مل، یعنی کہ جنگ کنگ، انچو کہ سورہ بقرہ ء اللہ رب العزت یک آیت چہ مارا خبر کپی کہ اللہ رب العزت باز مزنیں فضلے کہ اللہ رب العزت ء جنگ ملے جو استیں اجازت داتا۔ چیا اجازت داتگی؟ آیت چہ مارا شمارا ہمے ہبر خبر کپگیں۔ مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتی۔